2022 کو آنے والے سیلاب کی بے رحم موجوں نے تحصیل پروآ کے ہزاروں خاندانوں کو بے گھر تو کیا، لیکن حکومتی بے حسی نے ان سیلاب متاثرین کو مزید مشکلات میں ڈال کر رکھ دیا۔ حکومتی بے حسی کا اندازہ اس امر سے بخوبی لگایا جا سکتا ہے کہ سیلاب سے متاثرہ تحصیل پروآ کے کئی علاقوں میں لوگ تاحال کھلے آسمان تلے زندگی گزارنے پر مجبور ہیں، جبکہ حکومت کی جانب سے ملنے والی امدادی رقم کو بند کر کے سیلاب متاثرین کی مشکلات میں اضافہ کیا گیا۔ 9 مہینے تھی ڳئن سیلاب آئے ہے۔ اوندے وچ پہلے تاں سروے لیٹ کیتا ڳئے، جیلے سروے لیٹ کیتا ڳئے، اوندے بعد جیڑھے چیک ݙتے ڳئے، پی ڈی ایم اے کول منظور تھی چکے ہن، ڈسٹرکٹ کول منظور تھی چکے ہن۔ پہلے ست رکنی کمیٹی بݨائی ڳئی، اوندے بعد اڄ ݙینہہ تک لوگ در در پھردے ودن تے او تمبواں وچ ٻیٹھن۔ تاں اوندے وچ ایہو ہے جو آوݨ والے لائحہ عمل دے وچ اساں اپݨا لائحہ عمل تیار کیتی پئے ہیں تے اوندے اتے اکٹھ کیتا ڳئے تے انشاءاللہ اساں حکومت مخالف احتجاج وی کریسوں تے اپݨا اساں حق محفوظ رکھسوں۔ تمبو لئی پئے، ساݙے پردے نہیں رہے، اساں کہیں دی عزت دا خیال بالکل نہ رکھسوں۔ جیلے ساݙی اپݨی عزت نہیں بچدی، اساں کہیں دی عزت دا خیال نہ رکھسوں۔ بھئی اے فلاݨے خان، فلاݨے دی عزت نہیں، کجھ وی نہیں ساݙے واسطے۔ جݙاں ساݙی اپݨی عزت خوار ہن، اساں کہیں دی عزت نہیں بچا سڳدے۔ کوڑے چیک ملن، پیمنٹ کہیں کوں نہیں تھئی، باقی جیندے ہن تاں او چیک وی نہیں ملے، کجھ وی نہیں پیا ملدا۔ ایہا عرض کریندے ہیں، ساݙی ہݨ اخیر ہے، اساں تھک چکے ہیں، ہݨ اساں سب کم کریسوں، روڈاں تے نکلسوں، سب کجھ کریسوں، بس اساں تنگ تھی چکے ہیں۔ لوکاں کوں نہ چیک ملدے پئن، نہ پیسے ملدے پئن۔ ساݙی تمام صوبے دی حکومت کول، نگران حکومت کول، قومی حکومت کول، پی ڈی ایم دی طرف کول ساݙی اپیل ہے کہ جلد از جلد ساݙی عوام دا مطالبہ سݨا ونڄے، ساݙے نال تعاون کیتا ونڄے، لوکاں کوں پیسے ݙتے ونڄن، چیکاں دے وچ پیسے نہیں آندے پئے۔ فلڈ ریلیف سروے کے تحت خیبر بینک ڈیرہ اسماعیل خان میں حکومت کی جانب سے سیلاب متاثرین کو امدادی رقوم دی جا رہی تھی۔ چند افراد کو رقم کی ادائیگی کے بعد اچانک ادائیگیاں بند کر دی گئی۔ سیلاب کوں تقریباً 6، 7 مہینے تھی ڳئے تے لوکاں کوں جیڑھے لوکاں نال وعدے کیتے ہن، انہاں کوں چیک ݙیسوں تے پیسے ݙیسوں۔ جنہاں کوں ملین تے جیڑھے بقایا پینڈنگ ہن، ساݙی حکومت کوں ریکویسٹ ہے، انہاں دے چیک ریلیز تھئے ونڄن نا۔ چیک نہیں پئے ملدے متاثرین۔ ایہا مہربانی کر کے ساکوں اپݨے چیک ݙتے ونڄن، ساݙا حق ہے۔ باقی اساں نہ رہ سڳدے، ہݨ اساں روڈ ہی بند کریسوں، ہسپتال، جیڑھی جاہ وی اساں بند کریسوں، نہ رک سڳدے۔ مہربانی کر کے ساکوں اپݨا حق ݙتا ونڄے۔ ٻہوں تباہی تھی ڳئی ہے، لیکن ساݙے کوئی سیاسی ہمدرد کونی، ساݙے حکومت وی کوئی داد رسی نہیں کیتی۔ جنہاں لوکاں the survey تھی چکے، انہاں لوکاں کوں حالے تک چیک نہیں ملے، جنہاں کوں چیک مل چکے ہن، انہاں کوں حالے تک پیمنٹ ریلیز نہیں تھئی ہے۔ 3، 3 مہینے تھی ڳئے ہن، خالی چیک لوک جیباں اچ گھن کے تے در بدر ٹھوکراں کھاندے ہن، تمبواں اچ زندگی بسر کریندے پئے ہن۔ ساݙے حکومت کول اے مطالبہ ہے کہ ساݙے فوراً چیک ریلیز تھیا ونڄن اور پیمنٹ ریلیز تھیا ونڄے، ورنہ اساں عوامی طاقت، بذریعہ عوام دے طاقت نال اساں اپݨا حق گھن کے وی راہسوں تے وی نکلسوں، احتجاج وی کریسوں، روڈ وی بلاک کریسوں۔ سروے دے باوجود ساݙے لوکاں کوں، غریب لوکاں کوں نہ پیسے ملدے پئے، نہ چیک بکاں ملدے پئے۔ ساݙے غریب لوک ونڄ ونڄ بینک دے بوہے تے پھر کے تھکے ٹوٹے۔ سیاسی ساݙے اصل ستو پیر سم ڳئے۔ انشاءاللہ اساں جلد پریس کانفرنس کریندے پئے، اوندے بارے میٹنگ شروع تھی ڳئی۔ بدھ واری انشاءاللہ ساݙی میٹنگ ہوسی۔ اگر حکومت ساݙے اتے کوئی ایکشن نہ کیتا، انہاں دے اتے ریلیز نہ کیتا چیکاں کوں، انشاءاللہ اس دے بعد اساں روڈ ہی بند کریسوں اور ہر قسم دا احتجاج کرݨ دا حق۔ عوام اے سیلاب زدگان کوں لڑھی ہوئی، انہاں دا کلی تے ککھ نہیں بچا، سارے تمبو دے وچ ایں ٹائم ٻیٹھے ہن۔ ساݙی حکومت کول اے درخواست ہے کہ جیڑھے انہاں کوں ریلیف ݙتا ڳئے حکومت دی طرفوں پیسے، او فی الحال بند تھی ڳئن، چیک بکاں ہی بند تھی ڳئن۔ اے کھلے آسمان تلے ٻیٹھن۔ 2022 کے سیلاب میں مختلف محکموں کے سرکاری اہلکاروں پر مشتمل ٹیموں کی جانب سے کیے جانے والے سروے میں حکومتی امداد کے لیے 13,000 کے قریب گھرانوں کو اہل کیا گیا، جن میں سے صرف 2000 کے قریب سیلاب متاثرین کو ادائیگیاں کی گئیں۔ باقی ہزاروں سیلاب متاثرین تاحال در بدر کی ٹھوکریں کھانے پر مجبور ہو چکے ہیں۔ رپورٹنگ ٹیم کے ساتھ خالد ارشد، تحصیل پروآ، ڈیرہ اسماعیل خان۔